مچھی پکڑا تے مچھی کھایا کرو، ٹھیک ہے، مچھی اچھی ہے۔ سویرے نا ناشتے وچ مچھی نا سوپ استعمال کرو، او اچھی ہے، تساں نی صحت ٹھیک ہو جاسی۔ باقی ہور کوئی کھان، دودھ شودھ پیا کرو۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نویں جناب ویڈیو، اج نویں ولاگ جناب استاد ہوراں کول شروع کرنے آں، کیونکہ انہاں نا بہت ہی قدم بڑا مبارک ہونا ہے۔ تے جناب ویڈیو بہت وائرل ہونی ہے۔ تے جناب لائف ان کشمیر 77 ویڈیو اے بھی بڑی دلچسپ ہے۔ شکاریاں نال بھی ملاقات ہوسی، او آئے ہوئے نے۔ تے انہاں نال بھی ملاقات ہوئی گئی ہے، کیونکہ انہاں نا جناب بہت مبارک سسٹم ہے، کیونکہ دھونے ہتھ منہ ہے کونی ہے، تے بہرحال چلو پھر بھی ٹھیک ہے۔ چلو جی، استاد نا بڑی ٹور کڈی ہوئی ہے، تکو سوٹ کیڑے رنگ نا، تے بڑا ہی مطلب ہے کوئی استاد نا کوئی ارادے بڑے مطلب ہے خراب نے۔ اے کدھر جائی رہے ہو؟ اے سر ریڑھی تے آئے ہاں سائیں۔ ریڑھی تے سوٹ بڑا مطلب ہے سیکسی لایا ہے۔ بس جی بھائی، شیطانی چرخے۔ سلطانی چرخا؟ شیطانی چرخا؟ چرخا۔ سوٹ۔ یہ کیاں؟ ویسے ہی۔ ہلا؟ ہاں، اور؟ لو جی جناب، حسب معمول اج بھی جناب شکاریاں نال گل بات ہوسی آ، شکاری کوئی بہتر۔ تے ڈیم نا پانی بالکل کھلتے آ، کوئی مطلب ہے لتھا نہیں، کوئی کم نہیں ہویا تو بہت بڑا خطرہ ہے۔ سنیا کہ بہت بڑا خطرہ ہے، کیونکہ واپڈا اگے اپیل کیتی ہے نے بھی پانی جلدی لاؤ، کیونکہ نزدیک والیاں آبادیاں واسطے بہت زیادہ خطرہ کہ پانی جڑا نا اگر کھلتا رہیا تے زمین جڑی ہے ترسنے نا خطرہ، مکان زمین بہت ہونے نا خطرہ ہے۔ خان صاحب آئے، او لگی آ۔ لو جی، شکاری آئے ہوئے، ماشاءاللہ جی، ویلکم۔ ہاں جی، یہ چھوٹے چھوٹے، یہ ملی لگی ہے نا؟ دکھاؤ، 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 دکھاؤ۔ گڈ، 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 گڈ۔ او، اسی پانی چ رکھنا یار، نیچے پانی میں ڈالو نا اس کو، یہ مر جائے گا۔ ملی ہے؟ خوش، خوش ہو گیا، خوش ہو گیا خان صاحب، خوش۔ مچھی لگ گئی ہے جناب، اج بہتر ہوسی شکار۔ شکار کی پوزیشن اج بہتر ہے۔ تے اے کھڈا جڑا نا ٹہیا، اس تو بچو جی۔ ہاں جی خان صاحب، کیا حال ہے؟ او محترم، ہیلو، کیا حال ہے؟ ٹھیک ہو بچے؟ شرمندہ کیاں ہو؟ شرمانے کیاں ہو؟ تہاڈی ویڈیو بنسی یوٹیوب واسطے۔ سنے؟ ہیلو، یوٹیوب، لائف ان کشمیر۔ اے بندہ جی شرمندہ ہے، شرمانا جناب، کماریاں کڑیاں نال، تے اس نا علاج کوئی نہیں ماڑے کول۔ یہ زندہ باد جی، لائف ان کشمیر 77 جی، ویلکم جناب محترم، کیسے ہو؟ شکر اللہ نا۔ تساں مچھی پون آئے ہو یا رکشہ آندے آئے؟ ویسے ہی آئے ہیں، اسی تکنے آں۔ اے ویسے جناب آئے جی، وے شکار کس طرح کرنے نے تے انجوائے کرنے واسطے آئے ہیں۔ ہاں جی خان صاحب، کیا حال ہے بچے؟ شکر اللہ۔ سنگے پخیر دے جوڑے۔ کل مچھی لگی سی؟ جی۔ کتنی؟ دو۔ کتنی کتنی؟ دونوں آدھا کلو تھا۔ آدھا آدھا کلو کھایا پکایا؟ ہاں۔ آج پھر آ گیا ہے؟ ہاں۔ آج پھر آ گیا جی، ماشاءاللہ جی۔ ٹھیک ہو گیا جناب، مچھی لگسی اج بھی جناب۔ ٹینشن نہیں کرنی، ساڑی دعا ہے۔ ادھر جناب شکاری آئے ہوئے ماشاءاللہ جی۔ تے جناب محترم، انہاں نا کوئی پوچھنے حال وال، کیا حال ہے جی؟ ٹھیک ہو جناب؟ کتھوں آئے ہو؟ میرپور۔ کیڑی جگہ؟ پڑکاں۔ پڑکاں تو آئے جی، اپنے علاقہ تے کوئی دور تے نہیں نہ کہہ لے۔ پڑکاں تے اے کوئی فاصلہ کونی ہے۔ اتھوں پیدل جاؤ تو ماڑا 10 منٹ لگنے نے۔ یہ گل ہے؟ کوئی لگی ہے؟ نہ، مسے ہی آئے۔ مسے آئے ہو؟ واہ۔ لگسی جی، ٹینشن نہیں کرنی۔ ہاں جی، اے جناب، اے جوان میاں ادھر تکو ہاں جی۔ اے منہ چ پردہ ہٹاؤ ہاں، کوئی بوٹیاں والے تساں کیتے آ، کیا گل ہے، خیر ہے نا؟ خیر۔ کتھوں آئے ہو؟ سارے کٹھے ہی آئے پڑکے۔ پڑکاں تو، اے مولوی پڑکاں تو نا؟ اے لسے بڑے کمزور، کوئی کھایا پیا کرو نا۔ مچھی پکڑا تے مچھی کھایا کرو، ٹھیک ہے، مچھی اچھی ہے۔ سویرے نا ناشتے وچ مچھی نا سوپ استعمال کرو، او اچھی ہے، تساں نی صحت ٹھیک ہو جاسی۔ باقی ہور کوئی کھان دودھ شودھ پیا کرو، صحت تساں نی کمزور ہے، حقیقت ہے۔ کیوں بھائی؟ اے نکے پڑکاں تو آئے تے پڑکاش کیتے آ۔ پڑکے نا مطلب اے ہونا پڑکے، پڑکے کرنے نو۔ چلو جی، مچھی لگسی جناب۔ اے جناب مندے آلی آئے نے، ابھی ابھی آئے نے۔ یہ گل ہے، کیا لانے ہو اندروں؟ گوشت؟ اے اللہ کرے جناب، اتھا ماڑے ہونے ہو، چال وے تے جناب کوئی ویڈیو بنایا۔ اس نی چال ہونی ہے؟ چلو جی، بچی کے رہیو، دندا جیا اتھا ذرا نا دھیان رکھو، ٹھیک ہے؟ لو جی، شکاری کافی آئے ہوئے نے۔ پر امید نے انشاءاللہ مچھی لگسی۔ پار بھی شکاری ہیں، لیکن ادھر دور ہے، ادھر نہیں جان ہونا لگدا۔ ڈیم نی اپڈیٹ بڑی خطرناک ہے جی، ڈیم نا صورت حال انتہائی خطرناک، کیونکہ پانی اج مہینہ ہو گیا سمجھو، 7 دن او ہے تے 6، 16 دھیاڑے اے سمجھی کہ مہینے نے قریب قریب پانی کھلتے آ، تے اے خطرہ ہے بننے واسطے وی، منگلا ڈیک واسطے وی، کیونکہ اس نے سیجل، اس نے بل لئی گئی نی۔ تے دائیں بائیں جیڑیاں آبادیاں نے، مکان، انہاں واسطے خطرہ کہ اگے صرف اک دن کھلنا سی، 23 تاریخ تو بعد لہنا شروع ہوئی جانا سی۔ ایتکی پانی نہیں لتھا، تے اے جناب بڑا خطرے نی گھنٹی بج گئی ہے، پانی نہ لہنا۔ تے شکاری وی نال نال، شکاری مطلب ٹھیک چل رہیا شکار ماشاءاللہ اج کل۔ شکاری بڑے خوش نے جی، کوئی نہ کوئی دانا ہی نہیں لبھی جانا، دو دانے، ترے دانے، ایہہ گل ہے؟ دو دانا، تین دانا مل جاتا جناب ان کو۔ بہت سارے نا، بڑے خوش۔ لگی آ؟ نہیں لگی۔ لگا؟ لگ جائے گا انشاءاللہ ضرور۔ چھوٹے چھوٹے بچے جی پٹھان، دا پختون دا کنا ہے؟ دا پختون دا، دا پختون دا؟ نشتہ، دا پنجابی دا، دا پڑکاں دا۔ دا پنجابی، دا پختون دا، دا پنجابی دا، دا پڑکاں دا۔ کتھے دا؟ راولپنڈی۔ یہ بھی راولپنڈی کے بھائی ہیں؟ نہیں پتا مجھے۔ آپ صرف راولپنڈی کے ہیں جی۔ یہ بھائی بھی جناب جال لانے، مچھی پھسی ہے، چھوٹے چھوٹے بچے پھسے نے۔ یہ لاسو جائے کنڈی نال، یہ کنڈی نال لانے والے۔ ہاں جی، دا پختون دا، دا پشاور دا۔ پشاور۔ اچھا، پشاور دا کنا۔ لو جی جناب، شکاری بس کچھ چند شکاری آئے ہوئے نے۔ اے بھائی جناب، ویسے انجوائمنٹ کرنے سے آئے جناب، میرپور آئے ہو؟ جی۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا جناب، ویلکم، موسٹ ویلکم کرنے ہیں جناب تساں کی، دعا کرنے ہیں کہ مچھی لگے تساں کی۔ ٹھیک ہو گیا، بہت بڑی مچھی لگے جیڑی چان نہ ہوئے۔ ٹھیک ہے، اوکے، خدا حافظ۔ نہیں، نہیں، وہ بلڈ پریشر لو ہو جانا اس نے ماڑا۔ نہ، ٹک ٹاک نے، یوٹیوب پر۔ لو جناب، استاد فقیر ہور آ گئے تے جناب مینوں فری آفر کرنے، میں تساں کوئی پانی جوس پلاں، کوئی پانی پلاں، کوئی ناراں جوس، کوئی مالٹے آنا۔ لہذا میں نہ پینا، کیونکہ مر جا ماڑے کول 1000 روپیہ منگی گھنو۔ اے کوئی پتہ نہیں۔ ایک بار فری پیو نا۔ ہاں۔ تے جیلا پی رہسو نا، جیلا گلاس واپس دیسو، لا اپنے پتہ کیا جیسی پینے آ یا کیا ہونا۔ ہاں، پھر تے کم خراب ہے نا جی، اس میں بہتر ہے کنارہ کشی رہو۔ نہ، نہ، نہ۔ بہتر ہے پانی نہ پیو۔ اس تو بہتر ہے سادہ پانی پیو، بلکہ سادے نے بھی تو مطلب ہے بالکل شاید پیسے نہ لائی کھڑے ماڑے کولوں۔ سادہ کتنے نے؟ کتنے نے؟ نیمبو والا 100 روپے نا، سادہ 120 روپے نا۔ او، نیمبو نا 100، سادہ 120۔ یہ پٹھے کم چلنا اتھا جی۔ یہ فدو راج مہانے نا۔ بہتر ہے تو 100 والا پی لو۔ 100 والا کہڑا، نیمبو نا؟ ہاں۔ چلو کرنے آں کوئی تے ویڈیو ادھروں میں بنائی دی شکاریاں نی۔ شکاری کوئی تھوڑے جے سن، تھوڑے جے شکاری سن تے باقی چلو گزارا ہو جاسی، اج ویڈیو ٹھیک بنی جاسی۔ صرف معلومات دینی ہے ڈیم نی، ڈیم نی اپڈیٹ جناب بڑی خطرناک ہے، اج کوئی سنے سن بھائی۔ اچھا۔ بھائی پانی لاؤ، تساں بھائی آئی راہ چ کسا بھائی ہے۔ اچھا۔ بھائی او گئے نے اتھے تے انہاں آخیا پانی لاؤ، کیونکہ اے نزدیکی آبادیاں کی خطرہ ہے۔ ڈیکے نا بھی ظاہر ہے اس نے بل چنی ہے۔ تے کیاں اتنا عرصہ تساں پانی کھلایا؟ ہن تکو لانے، کیونکہ لانے نہیں تے تاں ضرورت پئی سی نہیں ہے، پنجاب چ ضرورت پے تاں، کیونکہ پنجاب چ ضرورت نہیں، سیلاب نی وجہ تو زمیناں بالکل تر بتر ن، تے پنجاب چ ضرورت کونی، شاید اس وجہ تو دیری ہوئی گئی ہے۔ بہرحال لہسی ہن ظاہر ہے گرمی پھر دوبارہ پکھی پئی ہے۔ تے پانی نی تے لوڑ پیسی پنجاب چ پیلیاں کنکاں واسطے، لیکن اساں نیاں کنکاں رہ جاسن اتھوں جنوں کوئی دانا اک نہیں رہنا گا، نہ پرانے میرپور والے پاسے، نہ ادھر، نہ کھاڑکاں والے پاسے، نہ کسے ایریے چ، کیونکہ پانی جا لتھا ہی نہیں۔ تے 10ویں نی اخیر، 11ویں نے پہلے ہفتے چ کنکاں رہنیاں شروع ہو جانیاں سن۔ تے او ہمیشہ مشکل ہے، پانی اگر لہہ وی تاں وی ڈیلی نی بنیاد پر 2-2 فٹ لہسی تے اتھے جناب 10واں مہینہ گزری جاسی، 11واں وی بلکہ کراس کری جاسی۔ لہذا بہت مشکل ہے ایتکی کنکاں رڑن۔ لو جی، اتھوں ہی کرنے آں ویڈیو نا اینڈ۔ تے جناب، سبسکرائب کرو ماڑی ویڈیو کی، شیئر بھی کرو، اچھے اچھے کمنٹس بھی بھیجو، کوئی تجویز اس تو مزید اساں اگر کوئی بہتری کری سکنے ہاں تو او بھی مشورہ دئی سکنے ہو۔ تے انشاءاللہ اساں نی کوشش ہے کہ اچھی تو اچھی ویڈیو تساں نے اگے پیش کراں۔